الله محمد رسول الله صلي الله عليه وآله وسلم۔ او ماہی یار دی گھڑولی بھر دی ہاں، ماہی یار دی گھڑولی بھر دی ہاں، سونے یار دی گھڑولی بھر دی ہاں۔ ایک اللہ کنو میں ڈر دی ہاں، ایک مولا کنو میں ڈر دی ہاں، ماہی یار دی گھڑولی حق مولا سونے یار دی گھڑولی بھر دی ہاں۔ ایک اللہ کنو میں ڈر دی ہاں، ایک مولا کنو میں ڈر دی ہاں، ماہی یار دی گھڑولی حق مولا سونے یار دی گھڑولی بھر دی ہاں۔ او نوح نبی دی بیڑی آئی، ہو نوح نبی دی بیڑی آئی، او جے وچ چڑھیا محب خدا، او جے وچ چڑھیا محب خدا، میں صدق تہیں تے چڑھ دی ہاں، میں صدق تہیں تے چڑھ دی ہاں، ماہی یار دی گھڑولی حق مولا سونے یار دی گھڑولی بھر دی ہاں۔ ایک اللہ کنو میں ڈر دی ہاں، ایک مولا کنو میں ڈر دی ہاں، ماہی یار دی گھڑولی حق مولا سونے یار دی گھڑولی بھر دی ہاں۔ اوے حسن حسین علی دا جایا، حسن حسین علی دا جایا، نعرہ حیدری۔ اوے حسن حسین علی دا جایا، او بار امت دا سر تے چایا، او بار امت دا سر تے چایا، میں گولی شاہ دردی ہاں، میں گولی شاہ دردی ہاں، ماہی یار دی گھڑولی حق مولا سونے یار دی گھڑولی بھر دی ہاں۔ ایک اللہ کنو میں ڈر دی ہاں، ایک مولا کنو میں ڈر دی ہاں، ماہی یار دی گھڑولی حق مولا سونے یار دی گھڑولی بھر دی ہاں۔ او پیر پیرا حضرت میرا، او پیر پیرا حضرت میرا، او نام گدے جے ٹوٹیاں زنجیراں، او نام گدے جے ٹوٹیاں زنجیراں۔ نعرہ پیر، نعرہ پیر۔ او پیر پیرا حضرت میرا، او نام گدے جے ٹوٹیاں زنجیراں، میں مرشد کامل کر دی ہاں، میں مرشد کامل کر دی ہاں، ماہی یار دی گھڑولی حق مولا سونے یار دی گھڑولی بھر دی۔ ایک اللہ کنو میں ڈر دی ہاں، ایک مولا کنو میں ڈر دی ہاں، ماہی یار دی گھڑولی حق مولا سونے یار دی گھڑولی بھر دی ہاں۔ او سچل سارا نور الہی، او سچل سارا نور الہی، او علی ولی دی ہے ہمراہی، او علی ولی دی ہے ہمراہی، میں ہر دم رب رب کر دی ہاں، میں ہر دم رب رب کر دی ہاں، ماہی یار دی گھڑولی حق مولا سونے یار دی گھڑولی بھر دی ہاں۔ ایک اللہ کنو میں ڈر دی ہاں، ایک مولا کنو میں ڈر دی ہاں، ماہی یار دی گھڑولی حق مولا سونے یار دی گھڑولی بھر۔ نعرہ حیدری، یا علی یا علی یا علی یا علی یا علی یا علی مولا علی، یا علی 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 مولا یا علی یا۔ محمد رسول الله صلي الله عليه وآله وسلم. وقت دعا جو آيو وا. بسم الله رحمان رحيم. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وأصحابك يا نور الله. الله آمين. اللهم صل على سيدنا ومولانا محمد صاحب تاج المعراج والبراق والعلم دافع البلاء والوباء والقحط والمرض والألم، اسمه مكتوب مرفوع مشفوع منقوش في اللوح والقلم، سيد العرب والعجم، جسمه مقدس محترم مطهرا منورا في البيت الحرم، شمس الضحى بدر الدجى صدر العلا نور الهدى كف الورى مصباح الظلم جميل الشمس في الأمم صاحب الجود والكرم، والله عاصمه وجبريل خادمه والبراق مركبه والمعراج سفره وسدرة المنتهى مقامه وقاب قوسين مطلوبه والمطلوب مقصود والمقصود موجوده سيد المرسلين. الله آمين. خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين موب الفقراء والغرباء والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا في الدارين صاحب قاب قوسين محبوب رب المشرقين ورب المغربين جد الحسن والحسين. الله آمين. مولانا ومولى الثقلين أبي القاسم محمد ابن عبد الله، آقا نور، آقا نور من نور الله، يا أيها المشتاقون بنور جماله بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله، صلوا عليه وآله وأصحابه وسلموا تسليما. الله آمين. سائیں تو نہ چھڈیج، سائیں تو نہ چھڈیج، آؤں جیاں تجھے آسرے، اللہ سبئی پاڑوں سورجوں ہک لحظے منجھ لٹیج، ہک توں نہ منهن مٽيج، ٻيو لوڪ مٽيو ته گهوريو. الله آمين. يا الله يا رحمان يا رحيم يا ڪريم رب جل جلاله امن واله، او منهنجا مولا جيڪا به تي صلوات پڙهي سي هن لک درود شريف لک صلوات جو ثواب، ذڪر جو ثواب، ڪل شريفن جو ثواب، درود و تاج جو ثواب، اڄ دستگير جي غوث اعظم جي يارهين ٿي آ نه يارهين جو ثواب بارگاह رسالت ۾ تاجدار مدينه صلي الله عليه وآله وسلم جي پاڪ ذات بابرڪات کي هديتن تحفتن پيش ڪيوسي. الله آمين. محبوب جي نوري هٿانو ڏاڏو آدم ڏاڏي حوا کان وٺي امام زمانه۔ مولا مهدي عليه السلام تائين ڪل نبين کي، محبوب جي اصحابن، سچن اصحابن سڳورن کي، ڪربلا جي سڀني مظلوم شهيدن کي، ڪائنات جي سڀني ولين کي، خواجه خضر عليه السلام جي والدين ڪريمين کي، محبوب جي نوري عطارن خصوصا داتا غوث اعظم دستگير عبدالقادر جيلاني کي ۽ داتا غوث اعظم دستگير جي والدين ڪريمين کي پيش ڪيوسين. الله آمين. ڪائنات جي سڀني ولين کي، عاشقن کي، مظلومن کي، شهيدن کي، ڪل مومنين مومنات کي پيش ڪيوسين، شهيد علي مراد سائين کي، شهيد علي مراد سائين جي ابي امان کي، عجيب علي سائين فقير کي، بابا محمد ڇٽل منگي سائين کي ۽ جيڪي به هن دعا ۾ شريڪ آهيون، اسان جا جيڪي به وڏڙا هي فاني جهان ڇڏي ويا، لڏي ويا، انهن سڀني جي روحن کي صلوات جو ثواب پيش ڪيوسين. الله آمين. مولا سڀني کي پياري آقا جو پاڙو، ڪچهري ۽ غلامي نصيب فرماء. الله آمين. او مولا اي ڪريم. اڄوڪو سائين بابا محمد سڄڻ سائين پڻيو سائين جو خير، اڄوڪي دستگير جي يارهين هي نياز غلامي جو خير پنهنجي بارگاهه ۾ احد جبل جيڏو لکڻ قبول فرماء. الله آمين. مولا محبوب جو واسطو ٿئي ۽ محبوب جي ٻچڙن جو واسطو ٿئي، چادر تطهير جو واسطو ٿئي، بابا محمد سڄڻ سائين کي هن جي پٽن ٻچڙن کي نياڻين کي هر بيماري ۽ مشڪلات کان پناهه ۽ نجات عطا فرماء. الله آمين. بابا سائين جي روزگارن ۾ نبي سائين جي صدقي هن جي روزي جا در کول، هن کي روزي ۾ ظاهري غيبي گنج عطا فرماء. الله آمين. او مولا هي گهر ۽ گهر وارا تنهنجي سام آهن، تنهنجي امان ۾ آهن، تنهنجي پناهه ۾ آهن. هنن جا قيامت تائين سڄڻ سامهون ڪجان ۽ هنن جي دشمنن کي نست و نابود فرماء. الله آمين. بابا ميهر سائين کي، بابا ميهر سائين جي سڀني ڀائرن، ٻچڙن، امڙين، نياڻين کي قيامت تائين چادر زينب جي صدقي شاد و آباد فرماء. الله آمين. جاويد علي کي اولاد عطا فرماء. الله آمين. ريحان علي کي صحت ۽ وڏي حياتي عطا فرماء. الله آمين. گلزار علي ڦلپوٽي سائين کي، حاجي سائين ميت حاجن کي صحت ۽ وڏي حياتي عطا فرماء. الله آمين. او مولا خالي هٿ نه موٽاء، مان دل جون ڳجهڙيون ڳالهيون مٺا توکي نه چوان ته ڀلا ڪنهن کي چوان، مولا توکي تنهنجي محبوب حبيب حضرت محمد مصطفيٰ صلّي اللّٰه عليه واٰله وسلّم جو واسطو ٿي سليم فقير جا ۽ اسان سڀني جا ڏک درد دور فرماء. الله آمين. او مولا اي ڪريم محبوب جي امت کي فرقي واريت کان بچاء. الله آمين. قرآن فرقي واريت کان منع ٿو ڪري، صوفياء ڪرام فرقي واريت کان منع ٿا ڪن. او مولا سڄي ڪائنات جي مسلمانن کي قرآن پاڪ جو حڪم مڃڻ جي سعادت نصيب فرماء. الله آمين. او مولا اي ڪريم اسان جي سنڌ ڌرتي اسان جي ملڪ پاڪستان کي زميني آسماني آفتن کان پناهه ۽ نجات عطا فرماء. الله آمين. او مولا اسان جي وطن جي پاڪ فوج آرمي کي عزت ۽ ڪامراني ڪاميابي عطا فرماء. الله آمين. ڪريم رب جمله جيڪي به اسان سڀئي دعا ۾ ويٺا آهيون مولا امان بي بي سڪينه جو واسطو ٿي داتا دستگير جو واسطو ٿي اسان سڀني جو اڄ ٻيڙو تار. الله آمين. او ڪريم رب جيڪو چائنا وارو سائين آ چين ۾ ان جو سڀاڻي سائين جن جي ڪا ٽيسٽ جيڪا به آهي نبي سائين جي صدقي ان کي محمد علي سائين سومرو سائين جي ڀاء کي چين ۾ جيڪو ٽيسٽ آ ان ۾ ان کي ڪاميابي عطا فرماء. الله آمين. جيڪي بيمار آهن انهن کي شفا عطا فرماء. الله آمين. جيڪي بي روزگار آهن انهن کي روزي عطا فرماء. الله آمين. جيڪي بي اولادي آهن انهن کي اولاد عطا فرماء. الله آمين. جيڪي به دعا ۾ شريڪ آهيون جا جيڪي نيٽ تي هن دعا کي ٻڌندا انهن سڀني جا ٻچا گهر آباد فرماء. الله آمين. اسان سڀني جون ڪل پريشانيون مشڪلاتون دور فرماء. الله آمين. او مولا اسان دم دم ۾ چئون. الله. هر دم ۾ چئون. الله. جوانيء ۾ چئون. الله. ڪراڙا ٿيون چئون. الله. او مولا.